Bonjour mes élèves, نكملوا les exercices ديالنا اللي كاينين في الصفحه 71 ديال l'orthographe. Les objectifs ديال هاد la leçon c'est savoir accorder le verbe avec le GNS. يعني نربطوا ما بين ولا نوافقوا ما بين le sujet et le verbe. Ça fait je m'entraîne. Relie chaque GNS au verbe qui convient. يعني غادي نربطوا كل sujet مع الفعل ديالو المناسب. صافي بحال مثلا هنا عندنا رشيدة et moi. Elle. Tes parents et toi. Garçon et fille. Ça fait هادو ce sont des sujets, des groupes nominaux sujets. ياك وهادو عندنا الأفعال وعاد هادو les groupes verbales. Ça fait رشيدة et moi. شنو كنعوضو رشيدة et moi؟ رشيدة وأنا هي نحن nous. صافي يعني غادي نشوفو لو فيرب لي مصرف مع الدوزيام بيرسون ديال بلوريال ديال نو. رشيدة et moi sommes هي الوحيدة لي ديال لا دوزيام بيرسون. شتي رشيدة et moi sommes membres de cette association. أنا ورشيدة أعضاء في هاد الجمعية. صافي هادي غادي نصيلوها رشيدة et moi sommes بحال غنحيدو هادو ونديرو بلاصتها نو. Nous sommes membres de cette association. Elle هي غادي يكون الفعل مصرف لا troisième personne ديال singulier. Pouviez هادي ديال vous EZ. adhère ENT هادي ديال troisième personne du pluriel. هادي درناها بقات لنا هادي voyage beaucoup. هذا le verbe voyager في لا troisième personne singulier ديال elle. صافي elle voyage beaucoup. هي تسافر كثيرا. tes parents et toi يعني الوالدين ديالك وانت. شنو كنقولوا لهم هادو؟ نتوما vous. صافي فعاود ما نقولوا له انت ووالديك مشيتو كنقولوا له نتوما مشيتو. صافي tes parents et toi هي vous. غنشوفوا لي فيرب اللي فيه لي تيرمينيزون ديال vous. بقات لنا هادي وهادي ها هي اللي فيها لي تيرمينيزون ديال vous. شتي EZ هذا لو فيرب بوفوار à l'imparfait. الدرس اللي شفنا د l'imparfait. صافي tes parents et toi pouviez assister à cette manifestation. يعني انت ووالديك تقدروا يعني تحضروا في هاد التظاهره. garçon et fille هادي بقات لنا مع هادي garçon et fille اولاد وبنات هما il avec s ديال pluriel هم adhère. شتي هي ENT لي تيرمينيزون ديال troisième personne ديال pluriel. صافي هكا تبقاو ديروا ملي تشوفوا لا بيرسون شوفوا لي تيرمينيزون اللي غادي يمشيو معاها ماشي تبقى دير داكشي غير. صافي garçon et fille adhère à ce projet de réhabilitation. adhère هي ينضمون يعني الفتيات والاولاد كينضموا لهذا المشروع ديال اعاده التاهيل. صافي accorde les verbes entre parenthèses avec le GNS. غادي ناكورديو الفعل اللي عندنا هنايا بين قوسين ياك مع لو سوجي ديالو. هنا ces animaux domestiques. هنا ces animaux هذا c'est un sujet qui داير pluriel ces animaux. عندنا لو فيرب حنا في singulier. قلنا لو فيرب كيتبع الفاعل ديالو il s'accorde avec le sujet en genre et en nombre. يعني ces animaux شنو غادي ترجع لنا pluriel ديال ايه شنو هي هذا l'auxiliaire être هي sont. برافو ces animaux sont domestiques يعني هاد الحيوانات أليفة. devez nous les jeunes faire beaucoup d'efforts يعني نحن الشباب خصنا نديرو beaucoup d'efforts يعني خصنا نديرو مجهودات كبيرة. خاصنا لو فيرب devoir. شنو هنايا هنا نو شنو هما لي تيرمينيزون ديال هنا devez هذا à l'imparfait. لو فيرب devoir à l'imparfait حنا غنردوها في نو. شنو هما لي تيرمينيزون ديال نو هي EONS يعني nous les jeunes devions. صافي نقدروا ما تكونش هادي نقولوا nous devions faire beaucoup d'efforts. صافي
بحال دابا هنا عطاه لنا في البريزون، خلينا درنا في البريزون، غادي نتبعوا لو طون اللي دايرين لنا هنا. بحال دابا هذا لامبارفي حنا نديروه في لامبارفي. فون هذا في البريزون، le verbe faire في البريزون. l'écologiste des recherches pour protéger l'environnement. l'écologiste شنو قلنا؟ l'écologiste هو celui qui défend la nature ولا qui défend l'environnement، اللي كيدافع على البيئة ديالو من التلوث. l'écologiste des recherches يعني كيدير ابحاث pour protéger l'environnement باش يحمي لنا البيئة ديالنا. هنا l'écologiste c'est un sujet qui داير singulier ولا pluriel؟ singulier مفرد. l'écologiste يعني حتى الفعل خصو يكون في المفرد. l'écologiste le verbe هذا faire في troisième personne singulier شنو كنقولوا؟ je fais tu fais ياك. il fait صافي. la terminaison AIT صافي. fait des recherches pour protéger l'environnement. avait هنا عندنا جوج افعال، الجمله غادي يكون فعل هنا وفعل هنا. عندنا avait وعندنا pouvait. les enfants une grande volonté et شي حاجه réussir leur travail. يعني الاطفال هذا avait هذا لو فيرب avoir à l'imparfait وهذا pouvoir صافي. à l'imparfait حتى هو les enfants يعني عندهم واحد une grande volonté، واحد الاراده كبيره وقويه ويقدروا ينجحوا العمل ديالهم صافي. les enfants عندهم هي avoir هي avait. les enfants avaient. ونشوفوا بعدا السوجي كي عندنا بلوريال ولا سينغولير؟ عندنا بلوريال les enfants، دونك حتى الفعل خصنا نديرو لو تيرمينيزون ديال بلوريال. avait شنو كنديرو في troisième personne pluriel؟ شنو مع لي تيرمينيزون؟ اي شنو كنزيدو لها؟ برافو ENT صافي. avait une grande volonté et هذا pouvoir غنديرو هنايا et pouvait حتى هي كذلك AI ENT بحال هذا pouvait réussir leur travail. هنا je m'évalue trouve les verbes qui manquent dans les phrases، يعني خصنا نديرو الافعال اللي ناقصه في هذه الجمل. l'enfant beaucoup sa maman. l'enfant شنو غادي نديرو؟ aime يعني l'enfant كيبغي بزاف ماما. l'enfant aime شتي؟ l'enfant aime. ندوزو الجمله الثانيه. des bénévoles les quartiers. les bénévoles هما قلنا متطوعين. شنو كيديروا؟ كينظفوا الاحياء نيتوا صافي. nettoie les quartiers. ces élèves et toi présents à la conférence صافي. ces élèves et toi شنو نعوضوا لو برونون اللي كيعوض هادو؟ التلاميذ وانت يعني انتم vous، يعني لو فيرب غادي يكون مصرف على تابع لنا لو سوجي اللي هو vous ياك. التلاميذ وانت حاضرين في لا كونفيرونس في يعني في الندوه ولا ياك. شنو الفعل اللي غادي نديرو؟ ces élèves et toi le verbe être présent à la conférence صافي. بحال نقولوا vous êtes صافي. vous êtes présent à la conférence. beaucoup de personnes à la même association يعني بزاف ديال الاشخاص لنفس الجمعيه، يعني بزاف ديال الاشخاص منضمون ولا منخرطون في نفس الجمعيه. لو فيرب هو adhérer. beaucoup de personnes هي il avec s يعني الفعل خصو يتبع لنا السوجي ديالنا صافي. adhère غادي تكون في لا troisième personne ديال adhère ENT صافي. écris ces phrases en mettant le GNS au pluriel. دابا هاد الجمل غادي نحولوا فيها الفاعل من السنغولير الى الجمع. tu cueilles des fleurs يعني انت تقطف الازهار. tu في البلوريال شنو كترجع لنا؟ هي vous. انت انتم. مادام حولنا السوجي اذا غادي ناكورديو لو فيرب حتى هو غادي نبدلوه، ما غاديش نديرو غير فو ونرجعوا هادشي لا. علاش من الصباح حنا خدامين في الدرس
صافي. vous cueillez des fleurs. خصنا نديرو l'accord du verbe مع le sujet. le lapin mangeait une grande salade. يعني الأرنب أكل واحد الخصة كبيرة. غادي نديرو السوجي لاب في بلوريال بعدا غنديرو لي لابان. الأرانب حتى لو فيرب غنرجعوه في البلوريال مونجي. اي شنو غنزيدو لها او ان تي ديال البلوريال صافي. وتكملو نتوما الجملة une grande salade. je luttais pour une bonne cause. يعني انا كنحتاج ولا كندافع يعني يعني لسبب يعني une bonne cause يعني من سبب مقنع. je luttais شنو غترجع جو هي نو. lutter غادي ترجع لو هذا في l'imparfait ونو مع l'imparfait le terminaison هي اي او ان اس. nous luttions pour صافي. وتكملوا pour une bonne cause. ce jeune a besoin d'argent. il veut continuer ses études. يعني هاد الشاب محتاج للنقود باغي يكمل ولا يتابع الدراسات ديالو ياك. ce jeune a besoin فين هو لو سوجي. لو سوجي هو ce jeune. غنرجعوها في البلوريال غنديرو سي جون. هؤلاء الشباب a besoin شنو غادي ترجع لنا هذا لوكسيليير avoir. غادي ترجع en صافي. ont besoin d'argent صافي. il veut هو باقي لنا واحد الفعل اخر il veut continuer ses études. شنو غادي نديرو بغاو il غادي نرجعوها avec s لحقاش au pluriel veut حتى هي غادي ترجع في البلوريال veulent شي. وغادي تكملو continuer ses études صافي. leurs études شتي دراساتهم شتي. خصكم تردوا البال بحال هاد الامور هادي. ces jeunes ont besoin d'argent. ils veulent continuer leurs études شتي. هاد الشباب محتاجين الفلوس بغاو يكملوا الدراسات ديالهم. remplace dans les phrases suivantes le GNS entre parenthèses. attention aux accords. يعني هاد لو GNS اللي عندنا entre parenthèses غادي نعوضوه غادي نبدلوه غادي نحيدوه وغادي نعوضوه بالسوجي المناسب على حساب لو فيرب. attention aux accords يعني رد بالك للربط غتشوف على حساب الاخر. الفعل بحال دابا هنا لا في هادي سانغولير. شو عندنا الفيرب شنو فيه عنده لي تيرمينيزون ديال بلوريال دونك السوجي ديالنا غادي يكون بلوريال ما غاديش تكون لا في. شنو غادي يكون لي في داكوغ. هذا هو attention aux accords يعني رد بالك التوافق ما بين السوجي والفيرب. فين بقينا vous a pensé aux arbres. هما دايرين vous لكن حنا خصنا نحيدوه ياك. a pensé شنو هاد هذا le verbe penser au passé composé. هذا l'auxiliaire avoir وهذا le participe passé ديال le verbe penser. بحال كتقولوا واش فكرتي في الاشجار. هاد مع من كتكون جي tu as مع tu صافي. tu as pensé aux arbres. il هنا avec s ولكن شوف شنو عندنا هنا عندنا الفعل singulier et marocain et fier d'être. هو مغربي وفخور بذلك صافي. شنو غادي نديرو هنا il est يعني في singulier et les marocains est fier de l'être وفخور يعني بكونه مغربي صافي. ها حنا سالينا لاباج 61 فيما يخص l'orthographe ياك. l'accord ديال le verbe avec le groupe nominal sujet. ونتمنى لكم التوفيق ان شاء الله. à la prochaine séance.